السلام عليكم ورحمة الله وبركاته. أرجو بلنت شادي مرق بهفته يجينا ساكس برمت آخذ يوزن سوبر دالاس بيت بناوش أكيس من تسمى صاحب تيجي زاد تايم نينو بتوهن كهين جلدي جلدي بناو فيديو بس يجو بلين واترز تا يجو يحترم سوبر دال 90 سويتز يس سوبر دال 90 شن كهين دواه زيشا آب سنس فدرا وانس بيشي بنتايزر كران دستي بيشي فهلا وانا دواه زيشن سانين دواهن ديوان زاي غاس نكهين خاص کر آرگینکس گرین گرین پلینٹ کمپنی ہند گرین پلینٹ کمپنی ہند ات نیران اکس لیٹرس حس تقریباً ات نیران شیت شیت لیٹر آب حس پریت کنس گروورس پہ پریت کن کیمکلس ست کھانا کیمکل یا ہوسن آرگینک دوا یہ پہ رل تر تو پن باغن امیچ چھڑکاو کرن ضروری حس پریت کن دوا سی رلان حس تو بیچ ات بیاکھ خصوصیت اخ یہ اگر خدا جانت روود پی دوا کھانا کورمت ساس دون ساس نس پوش کرمت یا دہن ساس نس پوش کرم تو سو پہ گھن ضائع حس اگر روود پیو دستی اگر یت مطلب یہ ٹمپریچر تہ تھان برابر مینٹین اگر اس پہ یہ استعمال کرن پریت کنس گروورس حس تو بہ تہ امیک ایکسپریمنٹ اخ یس تہ بروٹ کن یم گئی نو پان زہ گو یتنس تہ وچھو تو تھو نظر تہ یوکنت یہ گو پلین واٹر حس تروس یت پہ تھی گھو وچان ترو آب حس پلین آب حس یت کن آو پنتہ کن وچ تروس یہ یژان تھی وچھو تروا یہ حس پلین و تروس یت سپر ڈال مز سی حس وچ ذہن تجاس یہ سی آرگینک آٹم حس گرین پلینٹک تھی وچھو حس کت پہ پھہلان وچ حس دستی دستی پھہلان پہ تروم اتھے پہ تھی وچان پانے یہ ذہن تر ہوت تہ ذہن تر یت حس وچھو حس کیا کران دستی دستی پھہلان سان دوا سون دوا ضائع گا تیل کن اگر سپر ڈال 90 آس ترومت بیس لو ریٹس گھنان یہ اصل چیز حس یہ سنس آبس پھٹراوان تہ تھی وچھو ویڈیو وار مطلب اکس پانس بروٹ کن حس یہ آب ہن یہ موجود یہ اس تروو تو سونس سپر ڈالس خاصیت حس آرگینک السلام علیکم ورحمۃ اللہ